ساغلام اولدوم. دردی مهلتی قالان منده بیر آغلام. قان ائیلر گؤزلرین، آی قیز، آمان، آمان، آمان. دردی مهلت اولان منده بیر آغ، آ لیلیم، بالا لیلیم، جانا لیلیم، سانا لیلیم، بالا لیلیم. قان ائیلر گؤزلرین، خانیم آمان، آمان دا جانیم آمان. سلاملار، سایغیلار، عزیز دوستلار. بو جلسه قهرمانی هاواسینین آموزشینه باشلاییرام. بو هاوادا کؤکوموز سول کؤکودور. یا هامان قاری کؤک، شاه‌پرده کؤکو ده دئییرلر. منیم سازیمین کؤکو بو هاوادا، آست سیملریم تیونرده بو حالتده، اورتا سیملر و اوست سیملر. بو قسمتین چالغیسینی چالیم، سونرا کئچک آموزشه. بو حالتده چالغیسیدیر کی، ایکی حالتده تدریس اولوناجاق. بیر ساده مضرابلارلا، بیر پیچیده مضرابلارلا. اول نوتدا یازیلان پیچیده مضرابلار حالتینده تدریس ائله‌یه‌جم، سونرا ساده مضرابلارینا دا اشاره اولوناجاق. اول میزانیمیز بو جور چالینیر. ساده‌دیر بو ائله اؤزو. بو حالتده‌دیر. سیملرین هامیسینا ر ووروروق. بیرینجی بارماغی سولا قویوروق، راست چپ ووروروق مضراب. راست یعنی اوستدن ائنیشه، چپ ده یعنی آلتدان یوخوشا. پس ر، سول، سول. اول میزانیمیز بودور. هر میزانیمیز بیر قدمدیر. بو اول قدمیمیز بو اولدو. ر، سول، سول. ادامه‌سی بو حالتده چالینیر. بونو ایکی حالتده تدریس ائله‌یه‌جم. بو پیچیده مضرابلاردیر. بونو اؤرگشک. بونو اؤرگشه بیلمه‌سک، ساده‌نی دئیه‌جه‌یم ادامه‌ده. سولدا راستی وورورام. مضرابدان سونرا اوچونجو بارماقلا سی بمولدان سس آلیرام. بو حالتده قالخیرام اوسته اوچونجو بارماقلا، سولدا چپ مضراب وورورام. بلافاصله فادا راست. دوباره بلافاصله اوچونجو بارماغی قویورام، سولدا چپ مضراب. پس بو سولو ووراندان سونرا سول فا سولو اوسته چپ راست چپ سریع وورولور. بو حالتده اولور. آرامین چالسام بئله اولور. منتها بو اوچ دنه کی مضراب اوسته واردی، سول فا سول. بونلار چوخ سریع اولمالیدیر. بو حالتده اولور. اگر بونو چالا بیلمه‌سک، بو حالتده ساده شده‌سینی چالیرام. بو حالتده ده چالا بیلیریک. ساده شده‌سینده بیر مضرابی حذف ائله‌دیم. فا مضرابی حذف اولدو. منتها مضرابلارین جهتی ده اوسته بیر مقدار تغییر تاپدی. سولدا یئنه راستی وورورام، سی بمولدان سس آلیرام. ادامه‌ده چیخیرام، سولدا راستی وورورام بو دفعه. چتینده چپدن باشلاییردیق، بو سری راستی ووروروق. گؤتوروروک، فادان سس آلیریق، دوباره بارماغی قویوروق، اوچونجو بارماغی، سولدا چپ مضراب. پس آرامی بئله اولدو، ساده حالتین. کی، سرعتلننده بئله اولور. بو قدمیمیز کی، ایکی حالتده تدریس اولوندو، ساده و پیچیده مضرابلارلا، اوچ دفعه پشت سر هم تکرار اولوناجاق. بیر دفعه ایندی پیچیده مضرابلارلا اوچ دفعه پشت سر هم چالیرام آرام ریتمینن. بیر دفعه ده ساده ریتم مضرابینان. اوچ میزان کی، ادامه وئردیک، بو حالتده تکرار اولدو. گئدیریک میزان بعدی‌یه، بو حالتده چالینیر. یئنه ایکی حالتده تدریس اولوناجاق، هم ساده و هم پیچیده. پیچیده حالتی بو جوردور.